دىۋان رەئىس ۋە ئۇيغۇر زىيالىيلار ۋە تۈرك زىيالىيلار، مەندىن كىچىكلەرگە ئىززەت، مەندىن چوڭلارغا ھۆرمەت ۋە سالامۇن ئەلەيكۇم. مېنىڭكى تېمام بۇ، ئۇيغۇر تارىخىندا نۇرغۇن مەسىلىلەر بار. بۇ ئالىمجان ئىنايەتمۇ بۇنى ئىپادە قىلدى. شۇنىڭغا بۇ مەسىلىلەرنىڭ بىرىنى مەيەردە ئاڭلاتماقچى. 840تىن كېيىن ئورخۇن ئۇيغۇر دەۋلىتى يىقىلغاندىن كېيىن ئۇيغۇرلار ئۈچ رايونغا يەرلەشكەنلىكىنى مەنبەلەردە يازىدۇ. بىرىنچىسى بۇ گەنسۇنىڭكى غەرب شىمال تەرەپتىكى بىر رايون. قەدىمكى ئىسمى بىلەن گەنجۇ بولۇپ، نۇرغۇن كىتابلاردا گەنجۇ ئۇيغۇر دەۋلىتى دەپ ئىپادە قىلىدۇ. ئۇنىڭكى غەرب تەرەپتە تۇرپان ئۇيغۇر دەۋلىتى دەيدۇ، ئۇيغۇر دەۋلىتى دەيدۇ. ۋە شۇنداقلا خىتايلارمۇ گاۋچاڭ دەۋلىتى دەيدىغان، گاۋچاڭ ئۇيغۇر دەۋلىتىمۇ دەيدۇ. ئۇنىڭمۇ غەربىسىندە باشتا بالاساغۇن، كېيىن قەشقەر مەركەزلىك بۇ قاراخانىيلار دەۋلىتى. خىتاي مەنبەلەرگە قارايدىغان بولساق، بۇ يەردىكى ئۈچ دەۋلەتنىڭكى قۇرغۇچىسى ھەممىسى ئۇيغۇر. بۇ يەردە بىر تالاش تارتىش ھەممىلا چىقىدۇ، قانداق ئۇيغۇر، قايسى ئۇيغۇر، نېمىشقا ئوخشاش ئۇيغۇر ئۈچ دەۋلەت قۇرىدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق بۆلۈنۈپ كېتىدۇ؟ بىرلىكتە بولالمامدۇ؟ دەيدىغان مەسىلە چىقىدۇ. پۈتۈن ئەرەب ئەسەرلەرگە قارايدىغان بولساق، ئەبەقى دېگەن بۇ ئۈچ رايوندىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى توققۇز ئوغۇز دەيدۇ. دېمەككى، خىتاينىڭكى دەۋاتقان ئۇيغۇر بىلەن ئەرەب مەنبەلەردە دەۋاتقان توققۇز ئوغۇز ئوخشاش نەرسە. يەنى مەن بۇ يەردە ھېلىقى ئېتنىك جەھەتتىن يادا ئىرقىي جەھەتتىن ئوخشاش دېمەيۋاتىمەن. بىر سىياسىي ھاكىمىيەت، يەنى بىر دەۋلەتنىڭ، ئوخشاش بىر دەۋلەتنىڭكى ئىسىملىرى بولغانلىقىنى ئىپادە قىلىنىۋاتىدۇ. بۇ 820دىن كېيىن ئورخۇن ئۇيغۇر دەۋلىتىگە بارغان بىر ئەرەب سەيياھ توققۇز ئوغۇز دېيىشكە باشلايدۇ. ئاشۇ ئورخۇن ۋاقتىدا تېخى يىقىلمىغاندىن ئەۋۋەل. يىقىلىپ بولغان ھالدىمۇ يەنە ئەرەب ئەسەرلەردە بۇنىڭ نۇرغۇن ھېلىقى نېمە مەنبەلەر بار. ھەممىسىنى توققۇز ئوغۇز دەۋاتىدۇ. ئەمما مەھمۇد قەشقىرى بۇنى تۇرپاندىكىنى يادا گەنجۇدىكى ئۇيغۇرلارنى، يەنى سېرىق ئۇيغۇرلارنى توققۇز ئوغۇز دېمەيدۇ. ۋە ئۇلارنى مەخسۇس ئۇيغۇر دەيدۇ. يەنى ئۇلار ئۇيغۇر. ھەتتا گەنجۇدىكى ئۇيغۇرلارنى تات ئۇيغۇر دەيدۇ. يەنى ئۇيغۇرلارنى، مۇشۇ تۇرپان ئۇيغۇرلارنى كۆرسەتكەن ۋاقتىدا رۇمدىن باشلاپ خىتايغىچە، يەنى غەربتىن شەرققە قاراپ مىللەتلەرنى يادا قەۋملەرنى ھەممىنى سانايدۇ. ساناپ كېلىپ ئۇيغۇرنىمۇ ئا يەردە كۆرسىتىدۇ. ئۇيغۇرلار دەيدۇ، بەش شەھەردىن تەشكىل تاپقان بىر ۋىلايەت دەيدۇ. ئۇنى دەۋلەت دەپمۇ كۆرمەيۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇرلار ھەققىندە، يەنى تۇرپان ئۇيغۇرلار ھەققىندە نۇرغۇن ھېلىقى ئەيىب كەلىمىلەرمۇ بار. ئۇيغۇرلارنى تىللىغان، ئۇيغۇرلارنى نېمە قىلغان، ئەيىبلىگەن ئەھۋاللار بار. ئۇنى بۇ يەرگە قويۇشنىڭ ھاجىتى يوق دېگەن ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن گەنجۇدىكى ئۇيغۇرلارنىمۇ كىچىك كۆرگەن گەپ. بولۇپمۇ بۇ خاتۇن سىنى دېگەن بىر تېرىمنى، كەلىمىنى ئىزاھ قىلغان چاغدا، ئۇ يەردىكى بىر جەڭ ھەققىندە مەلۇمات بەرگەن چاغدا ئاشۇنداق ئىپادە قىلىدۇ. يەنى مەھمۇد قەشقىرى ئۇيغۇرلارنى ياخشى كۆرمەيدۇ دېگەن بىر گەپ. ھەمدە ئەرەبچە يازغان تەقدىردىمۇ ئەرەبچىدىكى توققۇز ئوغۇز دېگەن ئىسىمنى ئىشلەتمەيدۇ. ئۇيغۇر دەيدۇ. ئەمما بۇ يەردە 10 ئۇيغۇر ۋە توققۇز ئوغۇز دېگەن ئايرىمىنى يالغۇزلا مەھمۇد قەشقىرى قىلمايۋاتىدۇ. بۇ تارىختىن بېرى بار. ئورخۇن ئۇيغۇر دەۋلىتىنىڭكى ئىككىنچى ھۆكۈمدارى، پادىشاھسى مويەنچۇ قاغان ئۈچۈن تىكىلگەن تاش يېزىقتا، يەنى شىنە ئۇسۇل دەپ بىلىنگەن بىر تاش يېزىقتا، بۇ يەردە 10 ئۇيغۇر بىلەن توققۇز ئوغۇزنى ئايرىم ئىپادە قىلىدۇ. بۇ يەردىكى جۈملە خىلمۇ خىل تەرجىمە قىلىنىدۇ. مىسالغا، 10 ئۇيغۇر ۋە توققۇز ئوغۇز دەپ مۇنداق تەرجىمە قىلغان بار. توققۇز ئوغۇز، نېمە، 10 ئۇيغۇر توققۇز ئوغۇزنىڭ ئۈستىدە 100 يىل باشقۇردى دەپ تەرجىمە قىلغانلارمۇ بار. مەيلى قانداق تەرجىمە قىلسا قىلسۇن، بۇ يەردە ئۇيغۇر، 10 ئۇيغۇر ئايرى، توققۇز ئوغۇز ئايرى. يەنى مويەنچۇ قاغاننىڭ ئۆزىنىڭكى ئېغىزى بىلەن بۇنى كۆرۈۋاتىمىز. ئەمدى نېمە ئۈچۈن بۇ غەرب، يەنى ئەرەب مەنبەلەردىكى ۋە خىتاي مەنبەلىرىدىكى بىرسى ئۇيغۇر دەيدۇ، بىرسى توققۇز ئوغۇز دەيدۇ، ئوخشاش نەرسىنى كۆرسىتىدۇ؟ بۇ يەردە ئىككى چوڭ قەۋم تارىخنىڭكى باسقۇچلارنىڭ ئىچىدە بۇلارنىڭكى بىر-بىرسى بىلەن ئارىلىشىپ، بىر-بىرسى بىلەن تونۇشۇپ، بىلىشىپ دېگەندەك ئارىلىشىپ كەتكەن. بۇنى 605 يىلىدىن ئېتىبارەن كۆك تۈركلەرنىڭكى بېسىمىگە قارىتا ئۇيغۇرلار ۋە قالغان توققۇز ئوغۇز دەپ ئىسىم بېرىلگەن بەزى توڭگىراپ، بۈگۈ يادا بۈگۈ دەيدۇ. بايىگۇ ۋە كۇلو دېگەن، تۈركچىسىنى بىلمەيمىز، يەنى ئۇيغۇرچىسىنى بىلمەيمىز. بۇلار بىلەن بىرلىكتە بىر ھاكىمىيەت قۇرىدۇ. بۇ ھاكىمىيەتنىڭكى ئومۇمىي ئىسمى ئۇيغۇر. ۋە بۇ ئۇيغۇرنىڭكى، بۇ ئومۇمىي تەشكىلاتنىڭ يادا سىياسىي بىرلىكنىڭكى رەئىسىنىڭ ئىسمىمۇ ئېركىن دەپ بېرىلىدۇ يادا ئەركىن دەپ بېرىلىدۇ. 605تىن ئېتىبارەن ئېتنىك ئۇيغۇر ئىسمى سىياسىي ئۇيغۇر ئىسمىگە ئايلاندى. بۇنىڭ داۋامىدا 646، 686 يىللارنىڭكى ئارىسىندىمۇ ئەبەقە دېگەن ئۇيغۇرلار، 10 ئۇيغۇر بىلەن توققۇز ئوغۇزلار بىرلىكتە بىر ھاكىمىيەتنى قۇرغان. بۇنى تارىخ كىتابلاردا بەك بۇنى ئىپادە قىلمايدۇ. بۇ يەردە مىسالغا، ئىككىنچى كۆكتۈرك دۆلىتى قۇرۇلغان ۋاقتىدا، ئىلتىرىش قاغاننىڭكى ۋاقتىدا شىمالدىمۇ دۈشمانلار بار، بۇلار بولسا توققۇز ئوغۇز. بېشىدا باز قاغان بارمىش دەيدۇ. بۇ باز قاغانلىق، توققۇز ئوغۇز قاغانلىق. نېمە ئۈچۈن 682دە ئىككىنچى كۆكتۈرك دۆلىتى قۇرۇلدى؟ نېمە ئۈچۈن 686دا بۇ مۇنداق كۆرۈندى دېگەندە، ئىككىنچى كۆكتۈرك دۆلىتى قۇرۇلغان ۋاقتىدا بۈگۈنكى ماۋۇ موڭغۇلىستاننىڭكى ئوردۇس دېگەن رايوندا قۇرۇلغان. يەنى شىمالدىكى ئورخۇن رايونىدا قۇرۇلمىغان. 4 يىل ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، ئاخىرى ئورخۇن رايونىنى ئالىدۇ ۋە 686دا بۇ ئىككىنچى ئۇيغۇر دۆلىتى ھاكىمىيىتىمۇ يىقىلىدۇ. ئۈچىنچى ئۇيغۇر ھاكىمىيىتى 745، 840. بۇ يىللارنىڭ ئارىسىندىمۇ يەنىلا 10 ئۇيغۇر بىلەن توققۇز ئوغۇزنىڭكى قۇرغان بىرلىكتىكى بىر دۆلەت. بۇ يەردە توققۇز ۋەزىر دۆلەتنى ئاساس، نېمە، باشقۇرىدۇ. ئۇيغۇرلار 10 ئۇرۇقتىن تەشكىل تاپقان. ئۈچ ئۇرۇق ۋە قالغان ئالتە ئوغۇزلارنىڭكى ئالتە قەبىلىدىن ئالتە كىشى، توپلام توققۇز كىشى. يەنى بۇ مانداق بىرلەشىك كوئالىتسىيون بىر ھاكىمىيەت. ئەمما بېشىدىكى كىشى خاقان ياغلاقار ئائىلىسىدىن چىققان. يەنى بىز بۈگۈن بىر دۆلەتنى ئېسىمىزگە ئەكەلگەن چاغدا ھازىرقى مودېرن دۆلەتلەرنى ئويلايمىز. ئەمما قەدىمكى زامانلاردا خىلمۇ خىل شەكىلدىكى، خىلمۇ خىل مودېلدىكى دۆلەتلەر بار. ئۇيغۇرلارنىڭ قۇرغان دۆلىتى، توققۇز ئوغۇزلار بىلەن قۇرغان دۆلىتى مۇشۇنداق بىر كوئالىتسىيون ھاكىمىيىتى. شۇنىڭغا بۇ 100 يىلدىن بېرى دەيدۇ، 605تىن ھېساب قىلغان چاغدىمۇ 100 يىل بولىدۇ، يەنى 100 يىلدىن بېرى. بۇنىڭدىن كېيىن باشقا مويەنچۇرۇ بىلەن مۇناسىۋەتلىك باشقا نېمە، توپلام ئۈچ يېزىق بار. باشقىلىرىدىمۇ ئۈچ دۆلەت قۇرغانلىقىنى دەيدۇ. بىزنىڭ سالتەتتىن مۇئەللىمىمىز بۇنى، بۇ ھەققىدە جىق تەتقىقات مۇناسىۋەت بولغانلار ئۈچۈن بۇنى قارىسا بولىدۇ. بۇ يەردە يەنە بىر مەسىلىنى ئاڭلىتىشقا مەجبۇر. 795تە ياغلاقار ئائىلىسى قوغلاندى قىلىندى. ئۇنىڭ يېرىگە ئەدىز يادا ئادىز قەۋمنىڭ ئادىمى پادىشاھ بولىدۇ. بۇ كىشى ئەسلىدە بىر يېتىم بالا بولغاچقا، ياغلاقار پادىشاھسى بېقىۋالغان بالا. كېيىن ئۇنىڭ يېرىگە بۇ ئۆتكەندىن كېيىنلا ياغلاقار ئائىلىسىنى، بۇ سۇلالىنى ھەممىنى خىتايغا ئايدايدۇ. شۇنىڭ بىلەن بۇ 795تىن كېيىن ئەبەقە دېگەن ئۇيغۇر دۆلىتى ئېدىزلەرنىڭكى باشقۇرۇۋاتقان، يەنى ئېدىزنىڭكى ھاكام بولۇۋاتقان بىر دۆلەت. ئېدىز كىم؟ توققۇز ئوغۇزنىڭكى بىر تەركىبى. ئەمما ئەۋۋەل دەپ ئۆتتۈم، غەربتىكى مەنبەدە يەنىلا بۇ دۆلەتنى توققۇز ئوغۇز دۆلىتى دەۋاتىدۇ، ھاكىمىيەت ئۆزگەرگەن ھالدا. خىتاي مەنبەمۇ يەنىلا بۇنى توققۇز قەۋملىك ئۇيغۇر دۆلىتى دەپ داۋام قىلىۋاتىدۇ. بۇ ھەر ئىككى تەرەپنىڭكى مەنبەسىنىڭ، يەنى بۇرۇنقى بىلەن كېيىنكى بۇ ئۆزگىرىشتىن كېيىنكى تېرىملەر ھەممىسى ئوخشاش بولىدىغان بولسا، دېمەككى، بۇ يەردىكى ئۇيغۇر ياكى توققۇز ئوغۇز بىر ئېتنىك ئىسىم ئەمەس، بىر سىياسىي بىرلىكنىڭكى ئىسمى. يەنى ئۇيغۇر ئىسمى 605تىن ئېتىبارەن سىياسىي بىر ئىسىمگە ئايلانغان، ئېتنىك ئىسىمدىن. بۇنى ئەگەردە چۈشىنەلمىسەك، كېيىنكى داۋامىدىكىلەرنىمۇ چۈشىنىش بىراز تەس بولىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا ئۇيغۇرلار تارىختا ئىككى خىل كىملىكنى قوبۇل قىلغان. بىرى ئۇيغۇر دېگەن بىر كىملىك بار، سىياسىي، ئەلۋەتتە دېگەن سىياسىي بىرلىكنىڭكى كىملىكى. ئۇنىڭدىنمۇ چوڭ بىر كىملىك بار. ئۇنىڭ ئۈستىدە ئۇ بولسا تۈرك كىملىك. بۇنى بۈگۈن چۈشىنىش بەلكى بىراز تەس، ئەمما مەنبە بېرىمەن. يەنىلا بۇ 814تە، بەلكى، ۋاقتىنى بىراز تالاش-تارتىش بار. تىكىلگەن بىر ئۇيغۇر خاقانى ئۈچۈن تىكىلگەن بىر يېزىق بار. ئۇ تۈركچە، سوغدچە ۋە خىتايچە بىلەن يېزىلغان. سوغدچە تەرەپتە بىر جۈملە بار. ئۇيغۇر خاقان ئۆزىنى مۇنداق تونۇتۇۋاتىدۇ. مەن دەيدۇ، تۈرك ئالىمىنىڭ ئۇلۇغ ئۇيغۇر خاقانى دەيدۇ. سەن تۈرك ئالىمىنى، تۈرك ئىسمىنى ئىشلەتمىسەڭ، ئاندىن ئۇيغۇر خاقان بولغاندىن كېيىن. دېمەك، مۇنداق بىر ئەھۋال بار بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن بۇ بۈگۈ كاھان ئۈچۈن يېزىلغان، بولۇپمۇ كېيىنكى يىلى يېزىلغان تۇرپاننىڭكى كونا ئۇيغۇر يېزىقلاردىمۇ ھېلىقى مانىزمنى ئەكەلسەك، بىزنىڭ ئۇيغۇر خەلق نېمە دەيدۇ دېگەن يەرگە بىزنىڭ تۈرك بۇدۇن نېمە دەيدۇ دەيدۇ. ئەگەردە بۇنى توغرا قىلالمىسا، تۈرك بۇدۇن ئىسيان قىلسا قانداق قىلىمىز دەيدۇ. يەنى خەلقىنى تۈرك دەپ كۆردى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى بىلىدىغان سىڭگۇ سالىھ توتۇم بار. ئۇنىڭكى خىتايچە، سانسكرىتچە، باشقا تىلدىن ھېلىقى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان چاغدا، مەن بۇنى ئۇيغۇر تۈركچىسىگە يادا تۈرك ئۇيغۇرچىسىگە يادا بەزەن بىۋاسىتە تۈركچىسىگە تەرجىمە قىلدىم دەيدۇ. ئۇ يەردە بىر تۈرك دېگەن بىر ئۇقۇم بار. بۇ شۇنداقلا مۇشۇ سېرىق ئۇيغۇرلار ئۈچۈن، گەنجۇدىكى ئۇيغۇرلار ئۈچۈن شۇنداق دۇڭفاڭدا تېپىلغان يېزىقلاردىمۇ بۇلار تۈرك دېگەن ئۇقۇمنى ئىشلىتىۋاتقاننىمۇ كۆرۈۋاتىمىز. دېمەككى، ئۇيغۇرلار تارىختا ئىككى خىل بىر كىملىكنى ئىشلەتكەننى كۆرۈۋاتىمىز. ئۆزىنىڭ ئىشلىتىۋاتقان ئۇيغۇر كىملىكمۇ توققۇز ئوغۇز بىلەن بىرلىكتە تەشكىل تاپقان بىر كىملىكنى ئىشلىتىۋاتقانلىقىنىمۇ كۆرۈۋاتىمىز. ئەمدى ئەۋۋەلكى مەسىلىلەرگە كېلەيلى. يەنى 840تىن كېيىن ئۈچ رايونغا كۆچكەن ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا يالغۇزلا ئىدىقۇتنى سۆزلەپ ئۆتۈپ كېتىمەن. باشتا بالاساغۇن، كېيىن ھېلىقى قەشقەردە قۇرۇلغان قاراخانلار ھەققىدە. 1951دە ئومرىيان پرىساك بۇنى يەتتە خىل كۆز قاراشنى ئوتتۇرىغا قويدى. ئۇيغۇرلار، باسمىلار، يامانلار دېگەندەك. ھازىرغىچە 12 خىل بولۇپ كەتتى ھازىر. يەنى قاراخانلىلارنى كىم قۇرغانلىقى. بۇ تالاش-تارتىش داۋام قىلىۋاتىدۇ. ئەمما بىزنىڭ مەملىكەتتە بۇ تالاش-تارتىش يوق، چۈنكى ئۇيغۇرلار قۇردى، تۈگىدى كەتتى. ئەمما غەرب دۆلەتتە، تۈركىيەدە، باشقا يەرلەردە تالاش-تارتىش بار. ئەۋۋەلمۇ بىر گەپ ئۆتتى، ھېلىقى ئۇيغۇرلار ھونلارنىڭ ئەۋلادى دەپ. ئەمما ژاپونىيەدە، موڭغۇلىستاندا ئۇنى موڭغۇلنىڭكى ئەجدادى دەيدۇ. مىسال، ئەمدى تالاش-تارتىش پەيدالىق بولىدىغان بولسا، ئۇنى ھەل قىلىش لازىم. بۇ بىر مەسىلە. ئۇنى ھەل قىلمىغان تەقدىردە يەنە ھېلىقى تالاش-تارتىشنىڭ ئىچىگە كىرىپ قالساق، ئۆمرىمىز تۈگەپ قالىدۇ. ئەمدى بۇ گەنسۇدىكى ئۇيغۇرلارنىڭ، يەنى سېرىق ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسىنى، ئەجدادىنى دېيىش بەك ئوڭاي. بۇنىڭ سەۋەبى، پۈتۈن خاقانلار ھەممىسىنىڭكى فامىلىسى ياغلاقار. 795تە قوغلىغان ياغلاقارلار گەنسۇنىڭكى بىر يېرىگە يەرلەشكەن. 840تىن كېيىن نۇرغۇن ئۇيغۇرلار، قىرغىزلار، يامانلار چىگىنلار ھەممىسىنىڭكى بىر قىسمى، ھەممىسى ئەمەس، مۇشۇ گەنسۇغا يەرلەشكەن بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ زامان، دەۋرنىڭ ئىچىدە بۇلار ئاستا-ئاستا كۈچلىنىپ، ئۇ يەردە بىر دەۋلەت قۇردى. بۇ ماسان تۈگىدى. ئەمما مۇشۇ تۇرپاندىكى ئۇيغۇرلارنىڭ قايسى ئائىلە قۇرغانلىقى ھەققىدە تەتقىقاتلارمۇ يەنە تالاش-تارتىشلىق. 866دا بۇگۇچۇڭ دېگەن بىرى بەشبالىقتىن مۇشۇ بۈگۈنكى خوجۇغا يادا قاراخوجىغا ھۇجۇم قىلغانلىقىنى، تۇرپاننى ئالغانلىقىنى دەپ يازىدۇ. بۇنى بەزى تەتقىقاتچىلار تۇرپاندىكى ئۇيغۇرنىڭكى، ئۇيغۇر دەۋلىتىنىڭ قۇرغۇچىسى پۇگۇ، يەنى ئەۋەلقى توققۇز ئوغۇزنىڭ بىرى بولغان ئۈگۈت، ئۇلار قۇرغانلىقىنى دەيدۇ. ئەمما باشقا رىۋايەتلەرگە قارايدىغان بولساق، بۇنىڭ تۇرپان دەۋلىتىنىڭ قۇرغۇچىسىنىڭكى ئاتا-بوۋىسى بۈگۈ، بۈگۈت، بۇگۇك دەپ خىلمۇ خىل مۇنداق يېزىلغان بىر پادىشاھنىڭ ئەۋلادىنىڭ قۇرغانلىقىنى. شۇنىڭ بىلەن ئاسانلا بۇ تۇرپان ئۇيغۇر دەۋلىتىنىڭ قۇرغۇچىسى ئائىلە بۈگۈت، يەنى توققۇز ئوغۇزنىڭكى بىر قەبىلىسى بولىدۇ. بۇ يەردە بۇ تۇرپان ئۇيغۇرلار ئۆزىنىڭكى شەجەرىسىنىمۇ يازغان، ئەۋەلقى مەقبەرەتنىڭكى دېگەن تاش يېزىقلاردىمۇ بۇ يازىلىدۇ. خىتاينىڭكى خىلمۇ خىل بەزى مەنبەلەردىمۇ يېزىلغان. ئەمما ئىسلام مەنبەلەردە بىرسى بۇ رەشىدەتتىننىڭكى ئەسىرى، ئىككىنچىسى بۇ جۇۋەينىنىڭ ئەسىرى. بۇ يەردە موڭغۇل تارىخىنى يازىدۇ، ئەمما ئۇيغۇرلارنىڭكى رىۋايىتىنى، ئۇيغۇرلارنىڭكى كېلىپ چىقىشىنىمۇ، بىر رىۋايىتىنىمۇ ئاڭلاتقان بولىدۇ. بۇ يەردە رەشىدىدىننىڭكىگە قارايدىغان بولساق، بۇ باشقا بىر مەنبەدىن كەلگەن بولسا كېرەك، چۈنكى رەشىدىدىندىن باشقا يەردە بۇ تېپىلمايدۇ. يەنى بۇنىڭغا ئوخشايدىغان مەنبەمۇ تېپىلمايدۇ. بۇرۇن بۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ ئورخۇنغا بۇ سەلەنگە، تۇۋلا دېگەن نېھىرلەردە، نېمە، دەريالاردا ياشايدىغانلىقىنى ۋە بىر ئورخۇن دەرياسىنىڭ بىر تەرەپتە توققۇز ئېرىق باركەن، بىر تەرەپتە 10 ئېرىق باركەن، توققۇز تەرەپتە ئولتۇرغانلارنى توققۇز ئۇيغۇر، 10، نېمە، ئېرىقتا ئولتۇرغانلارنى 10 ئۇيغۇر دەيدىكەن. بۇنى توققۇز ئۇيغۇر ۋە 10 ئۇيغۇر دېگەن بىر گەپ. مەيەردە تەتقىقاتچىلار، بولۇپمۇ مىسالغا جېمس ھامىلتون دېگەندەك تەتقىقاتچىلار ئۇ يەردىكى توققۇز ئۇيغۇر ئەسلىدە توققۇز ئوغۇز بولۇشى لازىم دەۋاتىدۇ. مەيلى. ئەمما بىر نەرسىنى بىزگە سىگنالنى بېرىۋاتىدۇ. ئۇيغۇرلارنىڭكى قەدىمى بىرىنچى قېتىم ئولتۇرۇۋاتقان يەرلەردە ئەسلىدە ئىككى جەمئىيەتتىن تەشكىل تاپقانلىقىنىڭ سىگنالىنى بېرىۋاتىدۇ بۇ يەردە. شۇنداقلا جۇۋەينىنىڭكىگە قارايدىغان بولساقمۇ، بۇ يەردىمۇ بىر مەسىلىلەرنى ئاڭلىتىدۇ. مىسالغا بىر، ھەممىڭلار بىلىسىلەر، بىر دەرەختىن، ئىككى دەرەخنىڭ ئارىسىدا بىر گۈمبەز چىقىپ، گۈمبەزدىن بىر بالا چىقىپ، بەش بالا، بەزى يەرلەردە بىر بالا، بەزى يەرلەردە بەش ھەممىسى ياشايدۇ، بەزى يەرلەردە، بەزى مەنبەلەردە تۆتى ئۆلىدۇ، بىرسى ياشايدۇ. مەيلى، نېمە بولسۇن بولسۇن. بۇ يەردىمۇ ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا بىر نەرسە پەيدا بولدى دېگەن سىگنالنى بېرىۋاتىدۇ. يەنى ئىككى جەمئىيەتنىڭكى ئوتتۇرىسىدا بىر نەرسىنى ئىپادە قىلىۋاتىدۇ. ئەمما تۇرپاندىكى ئۇيغۇرلار ئۆزىنىڭ ئاتا-بوۋىسىنى بۈگۈ كاغانغا باغلاۋاتىدۇ. بۈگۈ كاغاننى باغلىغان ۋاقتىدىمۇ بىر ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمما قالغان ئۇيغۇر بىلەن مۇناسىۋەتلىك رىۋايەتلەردە بۇنىڭ دېگەندەك ئەھۋال يوق. يەنى تۇرپان ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى ئاتا-بوۋىسىنى ئىپادە قىلغان چاغدا ئۆزىگە خاس بولغان بىر خىل رىۋايەتنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. كونا ئۇيغۇرچە مەيلى قوزۇققا يېزىلغان بولسۇن، مەيلى تاختىغا يېزىلغان بولسۇن، مەيلى قەغەزگە يېزىلغان بولسۇن، بۇلارنى دولقۇن قەمبىرى، دوكتور دولقۇن قەمبىرى ھەم بىزدىن ياخشى بىلىدۇ. بۇ يەردىمۇ شۇ بۈگۈ كاغان، بۈگۈك كاغان دەپ ئىپادە قىلغان ئەھۋاللار بار. يەنە خىتايچە مەنبەدە، جۇۋەينىدە ۋە ئۇيغۇرچە مەنبەدە ھەممىسىندە مۇشۇ تۇرپان ئۇيغۇرلارنىڭكى ئاتا بوۋىسىنى ئۈگۈك قاغانغا باغلىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. خىتاي مەنبەلەردە نۇرغۇن نېمىلەر، ئۇيغۇرلار ئەپەندى دېگەندەك كۇبىلاينىڭ قۇرغان يۈەن سۇلالىسىندە نۇرغۇن خىزمەت قىلغان. بۇ يەردە جىق كىشىلەر، قانچىلىك كىشى بارلىقىنى ئوتتۇرىغا قويغىنى يوق. تۈركىيەدە بولسا باھاتتىن ئۆگەلنىڭ بىر دوكتورا بىر نېمىسى، لېكسىيەسى. ھە، دىسسېرتاتسىيەسىندە بۇنى ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭدىن كېيىن خىتايلارنىڭكى تەتقىقاتلىرى بار، 36 ئادەمنى چىقارغان. ژاپون تەتقىقاتچىسى بۇنىڭ 100دىن جىق نېمە چىقارغان. بۇلارنىڭ ھەممىسىنىڭكى بىر قىسىمنىڭكى ئائىلە شەجىرىسى بار. ئاشۇ ھېلىقى ئەڭ بالدۇرقى ئۇيغۇرلارغىچە يازىدۇ. بەزىلىرىنىڭكى يالغۇزلا مۇشۇ موڭغۇللارنىڭكى بېسىۋالغان تارىختىن ئېتىبارەن يازىدۇ. بۇ مەنبەلەرنىڭ ئارىسىندا مۇھىم بىر ئىككى مەنبە كۆرۈنۈۋاتىدۇ. بۇ مەنبەنىڭكى ئىككىسىندە بىر نەرسىنى سۆزلەۋاتىدۇ. بۇرۇن بىر ئۇيغۇر خاقان بارتى. ئۇ ئۇيغۇر خاقاننىڭ قارشىسىندا تېخىمۇ ئەقىللىق، تېخىمۇ كۈچلۈك، تېخىمۇ بىر يىگىت چىققاچقا، ئۇ ھاكىمىيەتنى ئۇنىڭغا ئۆتكۈزۈۋەتكەن دېگەن بىر گەپنى دەۋاتىدۇ. ئۇيغۇر تارىخىغا قارايدىغان بولساق، ھاكىمىيەتنى ئۆتكۈزۈۋەتكەن بىرلا ئەھۋال بار. 795تىكى ئەبەقىمەن دېگەن ھېكايە. ئەگەردە ئۇ توغرا بولغان بولسا، مىسالغا، ھازىرقى دېگەن گېپىمىز توغرا بولغان بولسا، تۇرپان ئۇيغۇر دەۋلىتىنىڭ قۇرغۇچى ئائىلىسى ئادىس بولىدۇ، ئەدىس بولىدۇ. ئەگەردە 795تىن 840قىچە، ئۇيغۇر دەۋلىتىنىڭ يىقىلىشىغىچە، ئەگەردە يەنە ھاكىمىيەت ئۆزگەرمىگەن بولسا، ئائىلىسى ئۆزگەرمىگەن بولسا، تۇرپان ئۇيغۇر دەۋلىتى، ئىدىقۇت ئۇيغۇر دەۋلىتىنىڭ قۇرۇجۇ ئائىلىسى، يەنى بىزنىڭ دېگەن ئۇيغۇرلار ئەمەس، ئوغۇزلار بولىدۇ. نېمە ئۈچۈن بۇ ئوغۇز تۇرۇپ، نېمە ئۈچۈن يەنە مەن ئۇيغۇر دەيدۇ دېگەن ۋاقتىدا، مەنبەلەردە جىق، دولقۇن قەمبىرىلەرنىڭكى ئىشلىگەن بۇ نېمە، كونا ئۇيغۇر يېزىقلاردا، مايتىستىكى بار، بىر بۆلۈمغۇ سىلەرنىڭ بىر تومغۇ، ھە؟ بىر توم. بىر تومنى ئىشلىدىڭىز سىز. بەش باب. ھە، بەش باب، بىر توم، يەنى بىر كىتاب. ئۇ يەردىمۇ ئوچۇق دەيدۇ، ئۇنى ئۇيغۇر دەپ. نېمە ئۈچۈن ئۆزىنى ئۇيغۇر دەيدۇ؟ دېمەككى، ئۇ يەردىكى ئۇيغۇر ئېتنىك ئەمەس، سىياسىي. سىياسىي بىلگە. ئەگەردە بىز ئۇيغۇر كىملىكىنىڭكى، بولۇپمۇ 840تىن كېيىنكى ئۇيغۇر ئىسمىنىڭ بىر قىسمىنىڭكى سىياسىي بىر كىملىك بولغانلىقىنى قوبۇل قىلغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا خىتاي مەنبەدىكى قاراخانىيلارنى ئۇيغۇر قۇردى، تۇرپاندىكى ئىدىقۇت ئۇيغۇرلارنى ئۇيغۇرلار قۇردى، گەنجۇدىكى بۇ سېرىق ئۇيغۇرلارنى ئۇيغۇرلار قۇردى دېگەننى چۈشىنەلەيمىز ۋە ھەل قىلالايمىز. ئەگەر ئېتنىككە ئېسىلىۋالساڭ، يالغۇزلا سېرىق ئۇيغۇر ئۇيغۇردۇر. سېرىق ئۇيغۇردىن سىرت ئۇيغۇر ئەمەستۇر. چۈنكى قاراخانىيلارنى قۇرغانمۇ ئوغۇزلاردۇر. بۇنى ھەم مۇشۇ دەۋرگە يېقىن بولغان سامانىي ئوغۇللارنىڭ ۋاقتىدا يېزىلغان ھۇدۇدۇ ئالەمدە بۇ ئوچۇق يېزىلدى. شۇنىڭغا توققۇز ئوغۇز ۋە خىتاي مەنبەدىكى ئۇيغۇر ئوخشاش مەنىدە، سىياسىي كىملىك. بۈگۈنكى ئۇيغۇرلارنىڭ كىملىكىمۇ تارىخىي بىر ئۇيغۇر كىملىك ئەمەس. سىياسىي بىر كىملىك ئۇيغۇر. يەنى مودېرن، زامانىۋى ئۇقۇمدىكى بىر ئۇيغۇر. يەنى بۇنى تۈركىيەدە ئۇلۇس دەپ تەرجىمە قىلىدۇ. چەت ئەلدە نېشن دەپ ئىشلىتىدۇ. بىزدە بۇ ئۇقۇم بولمىغاچقا، ئېتنىك ۋە سىياسىي كىملىكنى بىر-بىرسى بىلەن ئالماشتۇرۇپ قويغاچقا، بىزنىڭكى تارىخ تەتقىقاتىمىزدا نۇرغۇن مەسىلىلەر تېخى داۋام قىلىۋاتىدۇ. چىداپ ئاڭلىغانلار ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. رەھمەت ئېيتىمىز.